عزوز سلامتنا تقبلوا نايز يوتيوب channel تعزبتي كم تصنحوا نزقوان زد لنا يم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركت بولا حبريتاتات نابيتو مستعانو اقدموا ملقتو يدما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكتاتلون نايز يوتيوب channel سبسكرايب بمغبار نايدول ملكت متواغي ترسعون نمعلتات كاب ساتلايت وصا زصنحت ناي امريكا مركب كينات ناب كبابي ايران بقربا مبصحات حبيرلهم إيران بسنك التكايدو مدب نيكولر أب قربا أبلع لي سلفنياتات بزوسدتو سقومتن أبلع لي أتقطخ تقبر زصنحت أمريكا أبزقوان قزفت مراخب وق أبزوريا إيران تسفر مهلاوات حبير لهم قجلة متصراي حبريتاتات كم زقلتهم أما أخلاي مبراق بفلاي أبتقى إيران زت أنا خرزو لو تهدر وحيل أمريكا بقربا ككتاتلو تنحلهم سبست أنا أمريكا إيران كال أي زوريا زرربن مكياد لو مسولوس أب سويزرلاند كرخبو مخانو ميزقلتم إيران اتأخيبا أب نيكلوساو بروغرام أمريكا زنبرت تقطبا قدان ملعلن زتكور مخان قليتام واشنطن أقدما أبقالوت قداتون كتزاررب كمتدلام الكتانيرام أمريكا سلستا عنوت متقعت مسيد زمرحم إفساسان حموشن زعينة نفرت وقع حويسو 9 نفرتي كمون حموش شحن 680 سراحتنياتات زتصعنت مركام أبراهام لينكن أموداتات ري نابزوا بشمت كم زوافرت كوانتا تقلتم كساب حجيجن أمس لساتلايت أي ترايتن صنيحم اتا مركب قدم قبل كاب إيران أستا 700 كيلومتر حقا أبقى ماقن بحر عمان ترى أنيرم أمريكا اتخلي تزعبيت نفرت اتسكب مركب كوينات عالمنا زخونت يسيس جرالد نما خلاي مبرا كم زسددتن أوش تزغطلو سلسة سومنات نابتو زوبا كتبتح كم تخلني زقلتم ممتع أبراهام لينكن نتي أبز حلف حيدة سومنات أما خلاي مبرا زر زلوم متقع وتهدرو حيل أمريكا زوسخ كوينوم مع خنات زينا أبتو زوا وسخت عنوت مراخب وق نفرت وق ان أمريكا مهلاون أرقاقيت أني ركبا لوان مع خنات زينا ببزحي بوتا مراخب نمفلاي كابزو علن يوروبيان سيتينلتو كابز تبهله نهزبا وقعو زخونه ساتلايت زترخ بمسلتات بمتقام بزغبر او مصري نفرتي اتصعن مركب ابراهام لينكن اب بحر عرب كاب جماجم بحر عمان استات 240 كيلومتر رحيقام كم اتركب ارغاغيص انالوم اتا مركب اب طري نابتو زوبا كم زاتوت كاب زغلص ندحار غنايتر ايتن انت خونه شفان ساتلايت دروت زخونه لو كفال بحري كتسغر صني حيام امريت زركب وتادراو نبرت زياده زرب بساتلايت زسالنيوم حجي اما خلاي مبرق زركب 12 مراخب أمريكا بساتلايت مسلي كم زتخطاتل انون معخناتينا قليص انالوا ابراهام لينكن زتبهالت مركب مسلسته ارلي برك زعينه عنوت مراخب مخان جوجله متقعت تفتريم ازين كلتا ناينو حرقات متقعت مسايل كفصما زخل عنوت مراخب حويسن ابطغا جماجم بحري نوق زوعلا سلسته فري مراخب ابز وانزي ابوش مت عرب امدبر حيل بحرين تقميت ان كم زلواي تقليص زولم قالوت كلتا عنوت نفرتي امبرق او ماخلاي بحري ابطغا مدبر امريكا سودابي حنتي توسخي دما اب بحر ترأينا لهم أبتو زوبا أبير دانس أبزركب وتهدراو معسكر موافق سالتي عسكرا زركبا إف 10 حموشن إي 10 شمونتن زعينة النفر توقم كمون كاب أمريكان إيروبا نما خلاي مبرق قطن زقو عزات عنت نفرت ندادي زمل أن مراخب كوسخا مصنحنون مكسغاسات ككتاتلات صنحان معخناتينا قليص أنا لهم ما خلاي إذا أمريكا بشد شلكاتيت مثلي أبحر عرب بعنو تنفرتي نفر توقم نايم كتتال نفرت مراخبن حلوة جماجم بحرن زتسنيت مركبو أبراهام لينكن مفناوز فلتيوم إيران بوغانا تمساسال من قصة ساري ألم بسوني إسلامو حلوة سورة إيران أمون قعمان إيران أبزرك وشمت أبزرك متعبو بهرموز ناي بحر اللي من مدا كايدلوم أتل من مدوانا أزاز إسلامو حلوة سورة IRGC ميجر جنرال محمد باكبور ميسايلات كمركب قدم مونጫفن اب حدا ودب نزركب مراخب حيل بحري كمرمر كم زرأي مستسوراز تأساسر معخن زينا تاسنيم صبصيبلهم اتي مصابو بحدا كابتم اقدستي مسمرات مراخب عالمن اقداس متحلالف ندادن مخاني يقلص بتوسخي كابت قندي معروف ونفرتي سدد نداد ايران زخونت دسيت كارغ حويسوم استات حدا حمسيتني عالم نداد غازن بتمصابو كم زحلف يقلص باكبور ابتي دحرواي وتادراو ملوات ايران زرئي صاب بهليكوبتر ابلع لتادسيت كحلفي ترايم نابتغالي زينا مسنسجر بريزيدنت تركي ريسيب طيب إردوغان ناب أديس أبابا مريحهم وقعوا مبزح كايل تثبيت كجبروا لتصنح بريزيدنت تركي ناب أديس أبابا مريحلهم اتي بأبو دابا أبيلو ناب أديس أبابا قنع مدى بزنبرو مرحة تركي اتنايسونينا إمارات مقشو تسريزيوم بز مسارت دمالومي كاب كتما إستانبول تبقيسو مسكدما منستر أبي حمد زركبهم سبسلطان إيتيبيا كزرارب مخانو تفليت لهم مس إيتيبيا تبقود زمدنا زلوات تركي أبزح لفع عامتات أو إيروبا أفريقيا ما خلاي مبرقن دوبهم مبرق إسيان زين عاق تسمع عن ترخيبايام
ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ እናገደደ ዝኸይድ ዘሎ ወጥሪ ኣቓልቦ ሃገራት ምዕራብን ማእኸላይ ምብራቕን ኣብ ዝስሕበሉ ዘሎ እዋን እዩ ኤርዶጋን ነቲ ምብጻሕ ዘካየድ ዘሎ ቱርኪ ብፍላይ ምስ ሶማል ሓያል ቁጠባዊ ጸጥታዊ ርክብ መስሪታ ምህላዋ እውን ይፍለጥ ብሰንኪ ጉዳይ ሶማሊላንድ ኣብ መንጎ ኣዲስ ኣበባን መቃዲሾን ዲፕሎማስያዊ ወጥሪ ድሕሪ ምፍጣሩ ኣንካራ ነቲ ምትፍናን ንምህዳእ ወሳኒ ግደ ከም ዝተጻወተት ይዝከር ቱርኪ ምስ ኢትዮጵያ እውን ቀጻሊ ዘይኮነ ወተሃደራዊ ቁጠባዊ ርክብ ከም ዘለዋ እዩ ዝግለጽ ኤርዶጋን ብሶኒ ናብ ኢማራት ክበጽሕ ኣቐዲሙ ዝተወጠነ መደብ ከም ዝነበረ ዝፍለጥ ኮይኑ ብሰንኪ ሕማም መራሒ ሕቡራት ኢማራት ዓረብ ከም ዝተቋረጸ መንግስቲ ቱርክ ሓቢሩ ነይሩ እንተኾነ ጸኒሑ ነቲ ሓበሬታ ኣሊወይ ዝርከብ ኣብ ክንድኡ እትርክብ ብቴሌፎን ከም ዝተገብረ ዝገልጽ ሓበሬታ እውን ኣሎ ክልቲኦም መራሕቲ ኣብይን ኤርዶጋንን ንግዚኡ ብንጹር ዘይተገልጸ ስምምዕ ድሕሪ ምፍርራሞም ጋዜጣዊ መብርሂ ክህቡ ምዃኖም ኣገልግሎት ዜና ቱርኪ ኣናዶሉስ ጠቒሱ ይርከብ ኣሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎም መሐመድ ቢን ዛይድ ተመሪዙ ክኸውን ከም ዝኽእል ኢና ተገለጸ ዝርከብ ዘሎ መራሒ ሕቡራት ኢማራት ዓረብ መሐመድ ቢን ዛይድ ኣልናህያን ብጽኑዕ ሓሚሙን ኣብ ሆስፒታል ከም ዝኣትወን ተገሊጹሎም ሆርን ፍሪኬንሲ ካብ ምንጭታት ኣቡዳቢ ዝረኸቡ ሓበሬታ ከም ዘመልክቶም ቢን ዛይድ ከም ዝተመረዘ ክፈልጥ ከም ዝኽኣለ እዩ ዘመላኽት መራሒ ቱርኪ ረሲብ ጣይብ ኤርዶጋን ኣብ ኣቡዳቢ ዝገበሮ ዑደት ከም ዝሰረዘ መራኸብቲ ብዙሓን እታ ሃገር ዝሓበራ ኮይነን ሓያሎ ማዕኸናት ዜና ድማ መራሒ ሕቡራት ኢማራት ዓረብ ከም ዝሞተ እየን ዝሕብራ ዘለዋ በቲ ካሊእ ወገን ዝተረኽበ ሓበሬታ ከም ዘመልክቶ ድማ ፕሬዚዳንት ሕቡራት ኢማራት ዓረብ ናይ እንኳዕ ኣብ ጸሓኩም መልእኽቲ ኣሕሊፉ ክብላ የንገሊጸን ዘለዋ ፕሬዚዳንት ሕቡራት ኢማራት ዓረብ ሼኽ መሐመድ ቢን ዛይድ ኣልናህያን ብምኽንያት ሓድሽ ዓመት ሱናር ናይ ሰላምታ መልእኽቲ ኣሕሊፉ ክብላ ገሊጸን ኣለዋ ብመሰረት እቲ ኣብ ማሕበራዊ ገጽ እቲ ፕሬዚዳንት ዝተለጠፈ ሓበሬታ ንኹሎም ነቲ በዓል ዘብዕሉ ዘለዉ ሰናይ ትምኒቱ ገሊጹ ይብል እዚ ሓድሽ ዓመት ምምጻእ ጽድያ ዘበስር ብዙሓት ብዓብዪ ድምቀት ዘኽብሮ እዩ ብቐንዱ ነቲ በዓል ዘብዕላ ሃገራት ድማ ቻይና ቪየትናም ደቡብ ኮርያን ታይላንድን ዝኣመሰላ ሃገራት ይጥቀሳ እዚ ጸብጻብ ድማ ብኤጀንሲ ዜና ኢማራት ዋም ዝተሓትመ እዩ ናብቲ ናይ መወዳእታ ሴና ምስ ንሰግር ሰራዊት ምክልኻልን ሓይልታት ፌደራልን ብኸበድቲ ኣጽዋር ዝተሰነየ ብርክት ዝበሉ ሓያለ ሰራዊት ብምውፋር ናብ ደባት ትግራይን ኤርትራን ይቐርቡ ምህላዎም ተገሊጹ እዚ ሰፊሕ ወተሃደራዊ ምንቅስቓስ ንጸጥታዊ ስጋት ናይቲ ዞባ ናብ ካልእ ምዕራፍ ኣሰጋጊርዎ ኣሎ ብመሰረት ዝተረኽበ ሓበሬታ ድሕሪ ምዝዛም ኣኼባ ሕብረት ኣፍሪካ እቲ ኩናት ኣብ ዝኸበደ ደረጃ በፂሑ ከም ዘሎ ይሕበር እቲ ሰራዊት ሓይሊ ሰብ ዝያዳ ንምጥንኻር ቅድሚ ሕጂ ብዝተፈላለየ ምኽንያት ካብ ስርሖም ዝተባረሩ ወተሃደራት ንኽምለሱ ይጽውዕ ምህላው እውን ተሓቢሩሎም ኣብ ተመሳሳሊ እዋን ኣብ ኦሮሚያን ካልኦት ክልላትን ታዕሊም ምልሻን ፍሉይ ሓይልን ብዝለዓለ ፍጥነት ቀጺሉ ምህላው እውን ይሕበር እቲ ቀንዲ ወተሃደራዊ ሓይሊ ናብ ዶባት ትግራይ ንምስላፍ ሰልጠንቲ ብቁልጡፍ ስራሕ ኣለዋ ክልላት ክሕዙ ይግበር ምህላው እውን ተገሊጹሎም በኣንጻሩ ድማ ሓይልታት ኤርትራን ትግራይን ፋኖን ንሰፊሕ ግጭት ንነብሶም የዳልው ከም ዘለዉ ጸብጻባት ይሕብሩ ኣለዉ እዚ ብዙሕነታዊ ምድላዋት ኣብ ቀርኒ ምብራቕ ኣፍሪካ ሓድሽ ፖለቲካዊ ጸጥታውን ቅልውላው ክፈጥር ይኽእል ዝብል ክፍተታት እኳ እንተሃለወን ቀንዲ ዕላማ ናይዚ ምድላው ወተሃደራዊ ዕብለላ ናይቲ ዞባ ምርግጋጽን ዶባት ብሓይሊ ምጥንኻርን ምዃኑ ይግመት ዕውታት ትንበያታት ከም ዘመልክትዎም ኣብ ዝቕጽሉ ሒደት ሰሙናት ኣብ ኣሰላልፋ ሓይልታት ወሳኒ ወተሃደራዊ ፍጻሜታት ኣብ ከባቢታት ዶባት ክመጽእ ትጽቢት ክግበር ይኽእል እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብዝተኣሳሰረ ዜና ኣብ ዞባ ደቡብ ኢትዮጵያ ኣብ ዞባታት ጋሞን ጋርድላን ዝነበሩ ሓይልታት ጸጥታ ምስ ሓቦም ሲዒቦም ግጭት ዳግማይ ከም ዝተጀመረን ነበርቲ ሰበስልጣን እቲ ቦታ እቲ ዞባ ኣፍሊጦም ኣለዉ ሰራዊት ካብቲ ከባቢታት ዝወጽሉ ምኽንያት ምስሉ ኩነታት ሰሜን ኢትዮጵያ ምዃኑ እውን ተሓቢሩሎም ትማሊ ኣብ ዞባ ጋሞ 40 ምንጭ ኣብ ዝርከባ ዓድታት ናይ ተኹሲ ድምፂ ዝተሰምዐ ኮይኑ ካብ 40 ምንጭ ናብ ጊዶላ ዝተባሃለ ቦታ ዝወስድ ጽርግያ ንሰዓታት ተዓጺ ምንባር እውን ተሓቢሩሎም እቲ ጸገም ምስ ሕቶ ዓርሰ ምሕደራ ዝተተሓዘ ምዃኑ ዝተገለጸ እንትኸውን ኣብዚ ሕጂ እዋን ድማ ክልላዊ ሓይሊ ኣድማን ፖሊስን ዞባን ነቲ ከባቢ ኣብ ምርግጋዕ ይርከቡ ማዕረኡ ኣብ ዞባ ጋርድላ ወረዳ ደራሽ ኣብ ዝርከባ 3 ቀበሌታት ምስ መንነት ሕርሻን ሞጓሰ መሬትን ብዝተኣሳሰረ እውን ጎንፅታት ተላዒሉሎም ብሰንኪ ኣብ ዞባ ጋርድላን ደቡብ ከባቢታት ዝተፈጥረ ናዕቢ ብዛዕባ እቲ መዋቕር ሕቶ ዘልዕሎ ኣካላት ደገፍቲ መንግስቲ ኢና ናይ ዝበሉ ነበርቲ ገዛውቲ ንብረትን ከም ዘቃጸሉ ተገሊጹሎም ሓላፊ ቤት ጽሕፈት ሰላም ድሕንነትን ንኢንሳይደር ኢትዮጵያ ከም ዝገለጾውን ኣብ ንብረት ጉድኣት ከም ዝወረደ ሓቢሩሎም እምበር ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለናይ ሓበሬታ ንዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም